السلام علیکم دوستو، تساں ݙیہدے پئے ساݙا یوٹیوب چینل ملک وقار۔ جیں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کرو اور بیل آئیکن کوں ضرور پریس کرو تاکہ ساݙے روز دے آوݨ والے ویڈیو تہاݙے تک آسانی نال پڄن۔ وقار بھائی اڄ کم کریندے پئے ہن، انہیں دا ویندوں ݙو تہاکوں کم ݙکھیندوں، کم انہیں دا مکمل تھی ڳئے یا کائنا۔ وقار بھائی اندر کھڑے ہن، انہیں دا ویندوں۔ وقار بھائی تسی اساں پڄ ڳیوں۔ وقار بھائی کوں جلدوں تہاݙے سامݨے ملویندوں، انہیں دا کم تھیندا پیا ہا، اساں انہیں دا کم جلدی ݙیہدوں۔ السلام علیکم وقار بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ فٹ ہو؟ وقار بھائی، تیرے گھر دا کم تھیندا پیا مکمل؟ جی ہاں، او ٹھیک ہے۔ الحمدللہ۔ چھوہریں محنت کیتی ہے ماشاءاللہ، ٻہوں محنت کیتی ہے نے، بھرپور محنت کر تے میرا پلاٹ ذرا نا سارا سدھا کر ݙتے نے۔ اچھا، اچھا۔ تے ہݨ ذرا نا ساݙا ارادہ ہے جو اساں ایندے ݙو چار ٹرالیاں مٹی دا ٻیاں سٹواؤں۔ جی ہاں۔ ٻیاں سٹوا تے نا ہیکوں سدھا کروں، ول انشاءاللہ ٹائل دا پروگرام ہے، ٹائل لویسوں۔ تساں ماربل لویسو یعنی کہ؟ جی جی، انشاءاللہ ماربل ہی لویسوں۔ ماشاءاللہ، اے تہاݙا کم تھیندا پئے، یعنی کہ اڳوں دا کم تھیسی؟ انشاءاللہ، انشاءاللہ، اڳوں دا وی کم تھیسی حالی۔ ویڈیو کوں لائک کرݨے، بیل آئیکن دا بٹن ضرور دبائے۔ ہݨ ادا وقار بھائی کم کریندے پئے اندروں دا۔ ہݨ میں پچھدوں پہلے اندروں کیا کم کریندے پئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے وقار بھائی؟ الحمدللہ۔ ٻاہروں دا کم کروایا ہوئے، ہݨ ولا ایݙے کیڑے پڄ آئے ہو؟ اے تھوڑا سامان جیڑھا نا اساں جیڑھا پہلے چھپرا چھپرا او بھنیا سے۔ اچھا۔ او تروڑ تے نا سامان وغیرہ رکھے سے، او سامان وغیرہ انشاءاللہ ݙیہدے پئے۔ ݙیکھ تے نا، جی، جی۔ ایندے وی پورا ہے یا کائنا، جی۔ اوندے مطابق ولا اساں اڳوں تے ولا چلسوں۔ اے اوندے مطابق یعنی کہ مکمل صفائی کرویندے پیو؟ مکمل صفائی ہے انشاءاللہ۔ اے گھر دی مکمل صفائی کر تے یعنی کہ تہاݙا رہائش کرݨ دا مقام ایہو ہے؟ جی جی، انشاءاللہ ولا رہائش کریسوں، رہائش کر تے نا، ول انشاءاللہ ٹائل شائل ہر چیز سارا کجھ لڳ ویسی نا، ول۔ اسیں تہاکوں خوبصورت غزل سݨیسوں، تہاݙا دل خوش تھیسی۔ ساݙے چینل دے نال جڑے رہو۔ تہاݙے ساݙے چینل دے اتے ہر تہاکوں ویڈیو ملسی، جیڑھے قسم دی دوستو ویڈیو تہاکوں آکھو، ہوں قسم دی تہاکوں۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ خوش ہو؟ اچھا یار، اے ہݨ ناصر بھائی جیڑھا نا ساکوں ہݨ غزل سݨیسی، ٻہوں پیاری غزل سݨیسی، تے تساں جیڑھا نا ایں غزل کوں سݨ تے لائک we کرݨے تے ایں غزل کوں اڳوں تے شیئر وی کرݨے۔ ہاں ناصر بھائی، سݨاؤ۔ ٹھیک ہے پئے پر ہیں اساں، مارے ہوئے در ہیں اساں۔ ٹھیک ہے پئے پر ہیں اساں، مارے ہوئے در ہیں اساں۔ واہ واہ۔ توں منیں یا نہ منیں، توں منیں یا نہ منیں، تیݙے نوکر ہیں اساں۔ ٹھیک ہے بے پر ہیں اساں، مارے ہوئے در ہیں اساں۔ واہ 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 واہ۔ کوئی ارادہ چا ݙتا، سکھݨا وعدہ چا ݙتا، ݙکھ زیادہ چا ݙتا، کیوں جو پتھر ہیں اساں۔ ٹھیک بے پر ہیں اساں، مارے ہوئے در ہیں اساں۔ واہ واہ، واہ واہ۔ نہ روا ڈھول سڳوں، توں سݨا ٻول سڳوں۔ نہ روا ڈھول سڳوں، توں سݨا ٻول سڳوں۔ ٻاہر نہ رول سڳوں، اپݨے اندر ہیں اساں۔ ٹھیک بے پر ہیں اساں، مارے ہوئے در ہیں اساں۔ ٹھیک بے پر ہیں اساں، مارے ہوئے در ہیں اساں۔ واہ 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 واہ، کیا بات، کیا بات۔ غزل پیاری لڳی ہے دوستو، اے ساݙی غزل ہے۔ ایں غزل کوں ایں چینل دے اتے اساں چھوڑیندے پیوں۔ اے وقار، ملک وقار یوٹیوب چینل کوں سبسکرائب کرو اور ویڈیو کوں لائک کرو۔ جیں جی ویڈیو آکھسو دوستو تہاکوں ملدی رہ ویسی۔